اللہ الرحمن الرحیم۔ دانش ارشد آفیشل کے ساتھ میں ہوں آپ کا میزبان کامران زمان، اور آج ہم بات کریں گے ایک ایسے نوجوان کے بارے میں جو کشمیر کا ایک ابھرتا ہوا ستارہ ہے اور بالخصوص ہمارے چکسواری کی ایک پہچان بن چکا ہے، جس کا نام شاداب مجید ہے، اور وہ اب قائد اعظم ٹرافی کھیل رہا ہے اور ناردرن ٹیم کی نائب کپتانی بھی اسے سونپ دی گئی ہے۔ تو آج ہم بات کریں گے، ان کے والد صاحب ہمارے ساتھ موجود ہیں کہ وہ اپنے خیالات کا اظہار کس انداز میں کریں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑی مہربانی، تساں اتھے آئے ہو۔ تے اس نے چ جتنا وی میں تعریف کراں یا خوشی کراں، او کم ہے کہ او اس وقت اس مقام پر ہے۔ ماشاءاللہ، ماڑی شروع تو اے خواہش رہی ہے، میں بڑا عرصہ اور لوکل ٹیماں وی کھڑوائیاں ن، لیکن اس تو بعد جدوں نا شاداب مجید کرکٹ وچ آیا نا، تے ماشاءاللہ کرکٹ نا ہن کوئی مزہ ہی ہور ہوئی گیا۔ تے ماشاءاللہ ہن اسی نائب کیپٹن وی بنائی اوڑیا نے۔ تے پنجاں میچاں ہی ماشاءاللہ 19 آؤٹ کری چکیا فی الحال۔ تے بڑی امید ہے کہ ماشاءاللہ اگر او 50 کرنا اپنے 10 میچاں ہی، تے اساں واسطے ہور بہت بڑا اعزاز ہوسی ماشاءاللہ۔ اے وی کسے اعزاز تو کم نہیں کہ اسی آزاد کشمیر وچ رہی کے تے پاکستان ناردرن واسطے نائب کیپٹن سلیکٹ کیتا نے۔ تے ساڑے واسطے بہت بڑی خوشی نی گل ہے جی۔ اور آپ ناظرین کو یہ بھی بتائیں کہ اس میں اس کی کتنی محنت شامل ہے اور اس نے کتنے سال تک سٹرگل کی ہے اس مقام تک پہنچنے کے لیے؟ ماشاءاللہ، 6، 7 سال ہو گئے نے۔ صبح تقریباً 2 گھنٹے او پراپر روز رننگ کرنا، تے پھر شامی پھر رننگ کرنا۔ تے اس نے کھان پین ہے جڑا، او اساں ساریاں تو علیحدہ، مطلب اس نا دودھ، گھیو، گوشت، اس نی ہانڈی ہے تاکہ علیحدہ ہی پکنی ہے ہر چیز، جوس دیہاڑی پیسی لازمی۔ تے ماڑی اے ڈیوٹی ہے کہ چیزاں کھننا تے اسی مہیا کرنیاں چیزاں، تے گھرے نے اسی او بنائی کے دینے ن۔ اگر کوئی چیز نہیں کھانا، شامی میں باقاعدہ روز پچھنا کہ اے چیز کھادی ہے، اے نہیں کھادی تے کیاں نہیں کھادی۔ یا ویسے فٹنس لحاظ نال وی جتنے اس لے تک اس فٹنس ٹیسٹ دتے، ماشاءاللہ انہاں چ پہلی پوزیشن حاصل کیتی ہے اس۔ تے جڑا پورے پاکستان لیول نے فٹنس ٹیسٹ ہوئے ن، انہاں چ ماشاءاللہ پورے پاکستان چوں دوئے نمبر آیا سی۔ تے ساڑے واسطے بہت بڑی گل ہے کہ اس نے چ اس نی بڑی محنت ہے، کیونکہ ہر بندہ آنا کہ شاداب مجید بہت زیادہ محنت کرنا، بہت زیادہ، کیونکہ جڑے گراؤنڈ وچ تکنے ن یا اگے پچھے اسی دونے تانے دوست یا رشتہ دار یا سارے، تے او سارے جناب اسی بہت زیادہ جانا تے سپورٹ کری رہے اس ماشاءاللہ۔ اور اب آزاد کشمیر اور اہلیان جو میرپور ہے، اس کے جو باقی نوجوان ہیں جو ایسی سرگرمیوں میں حصہ لیتے ہیں، ان کے بارے میں آپ کیا اظہار کریں گے؟ سب سے پہلے ہے کہ شاداب مجید کی تکی کے انہاں ساریاں کی اپنی گیم ہے کہ امپروو کرنا چاہیے۔ اور کوئی بھی بندہ اگر محنت کرنا نا، جس لیول پر بھی جانے واسطے، جس لیول تک بھی، وہ انشاءاللہ اس نے کامیاب ہونا۔ پلس یہ ضروری ہے کہ وہ محنت اتنی کرے۔ شاداب مجید ماشاءاللہ بہت زیادہ محنت کیتی ہے، جڑی اس وقت، اس ٹائم پر جتھا وہ پہنچیا نا، وہ اپنی بھرپور محنت نال گیا۔ محنت تو بغیر کوئی کم ہی نہیں ہونا۔ دنیا چ کوئی بھی کم ہوسی نا، جچرا تساں محنت نہ کرسو، اچرا تساں کچھ بھی نہیں ہونا۔ ساڑی سپورٹ اسی شروع تو حاصل ہے اور انشاءاللہ رہسی، جتھے تک وہ جائی سکیا جائے۔ لیکن یہ ہے کہ محنت خود جچرا بندہ دلوں نہ کرسی، اچرا بندہ کامیاب نہیں ہونا۔ جی ناظرین، یہ ہمارے ساتھ موجود تھے شاداب مجید کے والد صاحب، اور انشاءاللہ بہت جلد ہم جب شاداب مجید یہاں پر آئیں گے تو ان کا بھی ایک انٹرویو کریں گے۔ شکریہ۔ ارے بولڈ۔